دروت و درہبات شرپد چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپداں، مرچی پدا مئے دیما انت کتاب مبارک قاضی ازم و بنگپ کہ اے کتاب ءِ نبشتہ کار انت گل جان خالد۔ اے کتاب 2025 ءَ چاپ و شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ اے کتاب ءِ گوستگیں چار بہر ما شمئے دیما آورتگ ات، ونتگ ات۔ اے کتاب پنچمی بہر انت۔ مرچی ما وانیں مبارک قاضی ءِ درشان داب۔ انچو ما دیما روان کنیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے و لبزانک ءِ دیمرئی ءَ وتی جوانیں کرد ءِ ہمراہی ءَ گوں ما ہمگام و ہمراہ بہ۔ ما شمئے منتوار بیں۔ رویں گڑا کتاب ءِ نیمگا۔ شمئے گیشیں وہد نہ زوریں و کتاب ءَ وانان کنیں۔ مبارک قاضی ءِ درشان داب۔ بنی آدم و آئی ءِ راجدپتر ءِ چارگ و تپاسگ ءَ اے ہبر دیما کیت، چہ کرناں بنی آدم ءِ زند ءِ ہمک ساہت و دمان ءَ، ہر روچ، ماہ ءَ، ہر سال و صدی ءَ ڈولدار، وش و براہدار کنگ ءِ یک مدامی و نمیرانیں جہدے ءَ دزگٹ انت۔ درشانی بزاں اظہار بنی آدم ءِ ابرم و روشت ءِ بہر انت، پمیشکا آ وتی درشانی ءِ وڑ وڑیں رنگ و داباں مدامی دیما آرگ لوٹیت۔ ہما انت درشانی ءِ وڑ و پیم گوں بنی آدم ءِ سنچ ءَ ہمگرنچ بوتگ، چہ ہما روچ ءَ آ وتی درد و غم و وشی و شاتکامی ءَ براہداریں رنگ و دروشماں دیما آرگ ءِ وتی وسیں جہد ءَ گلائیش انت۔ درشانی ءِ رنگ و دابانی تہا شاعری ءِ بستار نہ ایوک ءَ گیشتر کوہن تر انت، بلکیں گیشتر مہکم تر انت۔ بنی آدم ءَ درشانی ءِ اے وسیلہ ءَ را گوں وتا وتی تب و میل ءَ ہمگرنچ کنگ ءَ گوں وتی وہد و عہد ءِ جہد ءِ نپری بزاں انفرادی و مچانکی بزاں اجتماعی مارشت، رہبند، واہگ و جوزگاں براہداریں و رد و بندیں گالانی دروشم ءَ بیان کتگ۔ اے پیمیں بندانی درشان ءِ رنگ و دروشم مبارک قاضی ءِ شاعری ءَ گندگ ءَ کیت۔ ساچشت ءِ اندر ءَ چوشیں شے نہ انت کہ ما گوشت بکنیں کہ ساچشت یکتائیں شے یا کہ اوریجنلٹی ءِ گپے دیما آرگ بوت کنت۔ ساچشت الم یک سانے ءِ اندرا ودی بیت۔ آ سان ترے مستریں شاعر و نبشتہ کارے بیت یا کہ چاگرد و ابرم ءَ زرتگیں سحر و سانے بہ بیت۔ پمیشکا ہارولڈ بلوم وتی نگدی کتاب دی اینگزائٹی آف انفلوئنس ءِ تہا ہمے لیکہ ءَ دیما کاریت کہ ہچ ساچشت نوک و پتاک یا کہ اوریجنل بوت کت نہ کنت، بلکیں ساچشت ءَ یک سانزیری کاریچے ءِ وسیلہ ءَ نبشتہ کار درانگازیت۔ البت اے گپ بوت کت کنت کہ ہر مزنیں نبشتہ کارے ءِ وتی جتائیں درشاندابے۔ ہمے درشانداب آئی ءَ را وتی عہد ءِ یا گوستگیں دور ءِ نبشتہ کاراں گستا و جتا کنت۔ قاضی ءِ شاعری ءِ وانگ ءَ پد ہمے گندگ ءَ کیت کہ آئی ءَ وتی درشانداب گوں ہما غم ءَ ہمگرنچ کتگ، آئی ءِ جند ءِ غم ءَ گیش بنی آدم ءِ غم انت، آئی ءِ راج ءِ، آئی ءِ سرڈگار ءِ غم انت، آئی ءِ درشانداب ءَ آئی ءِ غم شاہگانیں اظہارے بکشاتگ۔ ہرچی کہ بیت ہدا ءِ گراں شگر و منتا، ارزانی ءَ گوں وشاں تماہاں نہ کپتگاں۔ زی مناں گوشت منی شعر ءِ پریشتگا، ترپریں گالاں دلگوش کن، ماناہاں شموش۔ چہ برز ءِ شعر ءَ ہمے مانا در کپیت کہ آ وتی ارزانی ءَ وش انت۔ دومی شعر ءِ تہا مانگیشتگیں شاعر ءِ سرا طنز کنگا انت۔ بلے الم نہ انت کہ ہمک وانوکے شعر ءَ ہمے رنگ ءَ سرپد بہ بیت، مانائے بدنت کہ من اش سرپد باں۔ پرچا برز ءِ شعر ءِ تہا ارزانی ءَ وت ہما مارا معاشی زند ءِ نیمگ ءَ اوں بارت۔ یکے وتی غریبی ءِ تہا وش انت، آئی ءَ دگہ لالچ نیست و دومی شعر ءَ چہ من ہمے مانا کشاں کہ شعر خوب معنی ندارد۔ یک حسابے ءَ کیفیت شعر ءِ لوٹ ءَ کنگ ءَ انت، پرچا کہ کیفیت ءِ شعر گیش ہما گوشگ بنت کہ گیشتر سہل ممتنع ءِ تہا انت۔ یکیں وہد ءَ وانندگیں مردمے ءَ اوں اثر بند کنت و ناوانندگی ءَ اوں۔ قاضی وتی وانوکاں ساچشتی درد ءِ روژنائی ءِ حال ءَ ڈسیت۔ آئی ءَ مارت کہ مہلوک سک سادگ انت، وتی عہد و آئی ءِ راجی جاور و میلانی درانگازی کت۔ آئی ءِ شاعری ءِ بنگپانی گال آئی ءِ زرد ءِ پاہارانی جاگیر ات، بلوچ ءِ زبان آئی ءِ درشان ءَ بندوک انت۔ قاضی ءِ درانگازی تب ءِ اندر ءَ ہما سوز، درد، ہما کیفیت ءَ گوں پدرائیں دروشمے ءَ ودی کنت۔ قاضی ءِ درانگازی ءَ نوکیں تبے ءَ رستگ۔ مبارک قاضی ءِ شعرانی اندر ءَ جمالیات ءِ ندارہ کشی، پگری ڈولداری، درد ءِ شاہگانی، مہر ءِ مارشت، حق و انصاف ءِ جارچینی، سرڈگار ءِ مہر و دوستی، ظلم ءِ ہلاپ ءَ نفرت، بلوچی روایتانی پاسداری، دودمان ءِ پہازگ، وتی دود و ربیدگانی پلہ مرزی، شہدیں زبان ءِ پہریزگ چو روژنائیں روچ ءَ پدر انت۔ مبارک قاضی ءِ قلم جوہرداریں زہم ءَ بروک و تیر جنگیں توپک ءَ ٹک تیر انت۔ قاضی ءِ کجام یک گالے بزور ئے سرحالے جوڑ بیت۔ قاضی ءِ ہمک گال ءِ سرا کتابے نبشتہ کنگ بیت۔ قاضی ءِ باتن ہمینچک پراہ و شاہگان انت و ہمے وڑا پہک و پلگار انت۔ چو کہ پسنی ءِ نیلبوئیں زر۔ اے ہبر ءَ ہچ شک نیست کہ قاضی وتی دہر ءِ ہما شاعر انت کہ ہچ ہار و ہیروپ و نگیگیں جاورانی لپرزگ ءَ لگور نہ کتگ۔ قاضی ءَ آسانیں و وشتامیں لبز گوں برزیں ہیال ءِ زیبائیں مہرگاں وتی شاعری ءَ کماتگ انت۔ ایوکا مہرگانی کماہگ لبزانک ءِ زندگ دارگ نہ انت، ہمے مہرگانی کلوہ ءِ بیان کنگ گیشتر ارزشت داریت۔ آئی ءِ شعری درشان ءِ زبان ہما انت کہ ایدگہ مہلوک و مردمانی انت، بزاں کہ آئی ءَ مدام لس زبان وتی درشان داب ءَ گچین کت۔ پمیشکا آئی ءِ شاعری ہم مہلوک ءِ قد و کساس و پگر و آگہی ءِ جاگیر انت۔ مبارک قاضی ءِ شاعری ءِ ندارگ انچو سارا انت، انچو آئی ءِ وانوک گندان انت۔ قاضی ءِ درشان و بیان ءِ طرز و ڈولدار و زیبناک انت۔ ہمے باروا رحمان مراد گوشیت، مبارک قاضی ءِ شعری ندارگ انچو سارا انت، انچو آئی ءِ وانوک گندان انت۔ پہ اے رنگیں طرز و شان ءَ قاضی میاریگ پہ اے ہبر ءَ کنگ نہ بیت کہ قاضی ءِ درشان و بیان ءِ طرز ہمیش انت۔ پمیشا قاضی ءِ شاعری ءِ بابت ءَ ہمے گوشگ بیت کہ آئی ءِ شاعری گیشتر ارزان و تچکیں شاعری یے، تاں یک نیمگے اے باز پسند کنگ بیت، تو دومی نیمگ ءَ بازیناں چہ اے ندارگانی گندگ ءَ دل ءَ سیروں کت کنت۔ ہمے رنگ ءَ مبارک ءِ اندر ءَ ہوں وتی یک دلسیری یے سہرائی ہوں ودی کتگ کہ چہ آئی ءَ یک انچیں تبے جوڑ بیت کہ ہر ہما ندارگ و مارشت ءَ شعری رنگ دنت۔ شاعر پہمیت کہ مہلوک ءَ باز دوست و پسند بیت، تہ اے رنگ ءَ شاعری ءَ مہلوک شعری تب ءِ پلہ مرزی کنگ ءَ لگیت، انچو کہ مبارک قاضی ءِ اندر ءَ انت۔ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپ ءَ، خدا ءِ گلیں قدرتاں سیل کن۔ اے رنگیں شعراں دگہ براہ و ماناہے نیست۔ بلے چو کہ اے رنگیں طرز کارمرزی ءَ شاعری ءِ توار ءَ انچو جوڑ کتگ، پمیشکا مہلوک ءِ شعر پسندی نوں شاعر ءِ پسند بوتگ۔ اے رنگیں شعری تب ءِ شعراں مبارک ءِ ازم ءَ را سک نزور کتگ۔ مبارک قاضی ءِ شاعری ءِ بنگپانی باروا اگاں چوش بگوشیں کہ مبارک قاضی ءِ شاعری زند و چاگرد ءِ توامیں سرحالاں وتی حد و سیمسراں جاگہ دنت۔ آئی ءِ شعرانی ہر تہر ءِ وتی جند ءَ لذت و تامے۔ قاضی ءِ غزل بہ بنت یا نظم یا کہ چاربندی، دراہ وتی الگ و جتاہیں درشاندابے دارنت۔ ہمے جتائی و یکتائی مبارک قاضی ءَ ایدگہ شاعراں جتا کنت۔ بزاں کہ مبارک ءِ درشانداب ءِ سبب انت کہ آ بنگپاں انچو ٹریٹ کنت کہ ہمے زبان ءِ ٹریٹمنٹ آئی ءَ جتائیں درشاندابی ءِ پلو ءَ بندوک کنت۔ قاضی ءِ شاعری ءَ وتی بنگپ ءُ سرھالانی ردا وتی عہد ءِ، وتی راج ءِ ترجمان انت۔ آئی ءَ زند ءِ ہر تک ءُ پہنات ءَ را وتی شعرانی تہا آورتگ ءُ آہانی سرا وتی دریں ہیال ءُ لیکہ جوانیں رنگے ءَ درشان کتگ انت۔ مبارک ءِ کرا مارا ڈنی ءُ تہی ہر دوئیں پہناتانی سرا درشانی رسیت۔ یک نیمگے آ وتی باطنی جیڑہ ہم دیما کاریت، دومی نیمگا وتی چاگردی جیڑہ ہم درشان کنت۔ مبارک قاضی ءِ مستریں صفت ہمیش انت کہ آئی ءَ وتی باطن ءِ تہا لس مردم ءِ باطن درگیتکگ۔ آئی ءِ داخلیت آئی ءِ ذات ءَ گوں بندوک نہ انت، بلکیں اے غیر شخصی انت۔ داخلیت ءِ ہمے سوب انت کہ وہدے قاضی وتارا درشان کنت، تہ آئی ءِ ہمراہی ءَ مارا لس مردم ءِ مارشت ہم گندگا کیت۔ قاضی ءِ جاور ہما انت کہ لس مردم ئیگ انت ءُ لس مردم ءِ جاور ہما انت کہ قاضی ئیگ انت۔ پمیشکا اے ہبر ءِ گیشینگ سک گران انت کہ قاضی مبارک ءِ سیمسر ہلاس بنت ءُ کجا آئی ءِ سیمسر زمانگ بندات بیت۔ شاعری ہما لبزانک انت کہ گیشتر گوں بنی آدم ءَ سیادی کنت۔ ایشی ءِ تہا انسانی تب ءُ واہگ ءِ ہر چیز ساڑی انت۔ شاعر کہ وتی ہیالاں ماں شعرانی تہا درشان کنت، گڑا زیبائیں رنگ ءُ دانگ ءِ باروا شہد ءُ شکلیں لبزانی انچیں ڈولداریں کالب جوڑ کنت کہ وانوکانی دل ءَ پترنت۔ اے ڈنی ءُ باطنی مارشتاں ما مبارک ءِ گورا گندیں کہ آئی ءَ وتی ارزانیں زبان ءِ منت ءَ نوکیں تجربت کت۔ ہمے ارزانیں زبان ساچی ءِ منت انت کہ آئی ءَ را یک نوکیں درشانداب ءُ اسٹائلے ءِ واہندی کتگ۔ قاضی ءِ شاعری ءَ پہکی ءُ تچکی، زبان ءُ بیان، وڑ ءُ ڈول، رنگ ءُ دروشم ءُ تام ءُ لذت، درشان ءُ بیان ءِ سوب ءَ ہر کس دوست داریت، پرچا کہ قاضی وہد ءِ روانی ءَ ہوار بوتگ۔ آئی ءِ زبان لس مہلوک ءِ گالوار ءُ ہماوانی درد ءِ زبان ءِ جاہگیر انت۔ اگاں چوش گوشگ بیت، مبارک ءِ درشانداب لس مہلوک ءِ روچ روزینی زبان انت ءُ آئی ءِ درشانداب ہم لس مہلوک ئیگ انت، گڑا ما رد بوت نہ کنیں۔ پرچا کہ آ درستیں چیزاں وتی چاگرد ءَ زوریت۔ اے نکان ءُ گال ءُ گپتار آئی ءَ چہ وتی چاگرد ءَ تچکا زرتگ انت۔ بس کماگ ءِ رپک ءُ ہنر ہمائی ئیگ انت۔ ایشی ءَ ابید کلیں چیز چاگرد ءِ بکشاتگین انت۔ دومی ہما وڑا وہد ءِ لوٹ بوتگ، آئی ءَ ہما رنگ ءَ چیز بیان کتگ انت۔ بزاں ہما وڑ کہ زمانگ ءِ چست ءُ ایر ءِ روانی ءُ ریچ ءَ ما گندیں، گڑا ہما درشانداب ءُ اسٹائل ءِ درشانی ما مبارک ءِ شاعری ءَ گندیں۔ قاضی ہر وہد ءَ زمانگ ءِ ہمراہی ءَ روگ ءِ جہد ءَ ات۔ انچو کہ اے بابت ءَ مبارک قاضی وت چوش گوشیت، چوناہا اے ہبر ءِ پیسلہ ءَ باید انت وانوک بہ کنت، بلے منی نز ءَ منی شاعری ءِ فارم ءُ ڈکشن من ءَ چہ اے دگراں جتا کنت۔ من جہد کتگ لبزانی نوکیں ترکیبے جوڑ بہ کناں، نوکیں ردیف ءُ قافیہ کارمرز بہ کناں۔ من بازیں نوکیں رپک ءُ رہبند دیما آورتگ کہ ساری ءَ ماں بلوچی ءَ نہ بوتگ انت۔ چوکہ ہائیکو، سانیٹ، رباعی، من جہد کتگ کہ رباعی ءِ اصلیں رنگ ءَ دیما بیاراں۔ بازیں مردم قطعہ ءَ رباعی گوشنت، بلے رباعی ءِ یک جتائیں رنگے است کہ منی ہیال ءَ من کارمرز کتگ۔ قاضی ءِ شعرانی تہا یک شاہگانیں پہکی یے سارا انت کہ دری حداں پروشان، وانوک ءُ اشکنوکاں یک برز ءُ بلندیں چاگردے ءَ سر کنت، بلے چہ وتی جند ءِ بلوچی چاگرد ءَ ڈن در نئیت۔ بلوچی ہر روچیگیں لبز ءُ بتل وتی دل ءِ تب ءَ من شعراں کارمرزی کتگ انت ءُ ہما ڈول کہ لوٹتگی، ہما ڈول ءَ مانائی داتگ انت۔ آئی ءَ زبان ءُ بنبیہی لبز لذت دار ءُ پرمانا کتگ انت۔ وتی دل ءِ پہکیں ارس ءُ نمیرانی شادہاں ششتگ ءُ وتی وانوک ءُ اشکنوک وش زیدیں چاگردانی شبینگ داتگ انت۔ ہر وہدا نوکیں ہیال ءُ نوکیں دروشم پیش داریت۔ آئی ءَ مدام یکیں ہیال ءِ جاگیری نہ کتگ۔ ازمگری ءُ فن ءِ شاعری بہ بیت یا دگہ بنی آدم ءِ فکر ءُ ہیال ءِ تہا راستی ءِ پدر کنگ ءِ یک راہے۔ ازمگر وتی چپ ءُ چاگرد ءُ راجی زند ءِ چست ءُ ایراں پہ راج ءِ گہتری ءَ پدر ءُ ظاہر کنت۔ مبارک قاضی ءَ وتی ازم یک سلاہے ءِ ڈول ءَ کارمرز کتگ۔ آئی ءَ وتی ازم، وتی شاعری ایوک ءَ بلوچ ڈیھ ءُ بلوچ راج ءِ بزگ ءُ لگتمالیں الس ءَ ناں، پہ سرجمیں دنیا ءِ غریبیں مزدور ءُ پوریاگرانی، دہکانانی، شوانگانی ءُ دگہ بزگیں مردمانی حقانی شوہاز ءَ سلاہ ءِ ڈول ءَ کارمرز کتگ۔ قاضی ءِ شاعری ءِ تہا روایتی ءُ جمالیاتی چیدگ مارا گوں تہر تہر ءَ دچار کپیت۔ ءُ ہمیشانی ہمراہی ءَ قاضی وتی ظاہر ءُ باطن ءِ عکس ءَ مارا انچش پدر کنت ءُ پیش داریت کہ آئی ءِ سنچ ءِ آدینک ءَ ہر کس وتی عکس ءَ دیست کنت۔ ءُ قاضی ءِ آواز ءَ وتی جند ءِ آواز پہمیت۔ شاعر ءِ کامیابی ہمیش انت کہ شاعر وتی چاگرد ءَ را وتی شاعری ءَ گوں متاثر ءُ جلوہ ناک بہ کنت۔ اے وہدی بلوچی شاعری ءِ سرزمین ءَ قاضی یک انچیں تہتے ءِ سرا نندوک انت کہ آ چہ درستاں گیش پہمگ، وانگ ءُ اشکنگ بیت۔ ایشی ءِ سبب ایش انت کہ آ گواچن ءَ چیر نہ دنت۔ ہمے حقیقت ءُ راستی آئی ءِ شعرانی جامگ انت۔ قاضی ءَ وتی راج ءِ نگیگیں جاور چونیں پرتاثیریں دروشمے ءَ پہ ازمگری درشان کتگ۔ آئی ءِ شعر سوز ءُ درد، دلستکی ءُ جندزانتی، علمی پہتگی، چاگرد پجاری ءُ زبان کواسی سرریچ انت۔ آئی ءِ شعرانی وانگ ءَ انچو سما کپیت، گوشئے دلانی تہا پترگ ءُ دلانی حالے گپتگ ءُ شعری رنگ ءَ درشانے کتگ۔ ہر کس کہ اے شعراں وانیت، انچش ماریت کہ اے شعرانی بنگپ ہمائی ءِ وتی انت ءُ قاضی ءَ چہ آئی ءِ دپ ءَ کشتگ انت۔ مبارک قاضی بنی آدم ءِ زند ءِ درد ءُ دور، محرومی ءُ زبہری، بے مہری ءُ بے وسی، بزگی ءُ بے دزرسیاں ماریت ءُ آہانی تہل ءُ کچلیں تام ءِ گار کنگ ءَ لبزاں قید نہ کنت۔ تچک ءُ راستیں زبان ءِ تہا درانگاز کنت۔ اے دنیا ءِ دستور انت کہ ہر چیز زوت ءُ ارزانی برسیت، آ چیز ءِ قدر ءُ قیمت نہ بیت۔ بلے اے گپ پہ مبارک قاضی ءَ بدل بوتگ، بزاں مبارک قاضی ءِ شاعری ءِ زبان سک ارزان انت، ہر کسی پہمیت۔ ہمے ارزانی ءَ قاضی ءَ را مزنیں نامے ءِ واہند کتگ۔ ٹی ایس ایلیٹ جاگہے گوشیت، یک شاعرے ترا باز پگر ءُ جیڑگ ءَ پد وتی پوہ بوگ ءِ سیمسراں رسینیت ءُ یکے پہ ارزانی ءَ پہمگ بیت، جیڑگ ءُ پکر کنگ نہ لوٹیت، گڑا ترا کجامی ءِ وانگ ءَ وشی رسیت؟ چونی ءَ ہر ہما چیز کہ انسان ءَ ارزانی ءَ برسیت، انسان آئی ءِ قدر ءَ نہ زانت۔ اے انسان ءِ ابرم انت۔ مبارک قاضی بلوچی لبزانک ءِ ارزانتریں شاعر انت کہ آئی ءَ چاگرد ءِ لس مردمے ءَ بگر دانکہ علم ءُ زانت ءِ واہنداں دراہیں در ءَ ہر کس سرپد بیت۔ ہمے ارزانی ءَ مبارک قاضی ءَ را نامدار کتگ ءُ ہمے ارزان نویسی ءَ آئی ءَ را نامدار کتگ، نمیران کتگ۔ مبارک قاضی عکس بندی ءَ کنت۔ ہر چیزے کہ آئی ءِ عہد ءَ بوگ ءَ انت، آ ہما وڑ ءَ چاریت ءُ ہما وڑ ءَ ماریت۔ وتی ہیالاں کاگدانی زینت جوڑ کنت۔ قاضی ہستیں دور ءِ جیڑہانی باروا جوان نویسگ ءَ انت ءُ وتی راج ءِ نمائندگی ءَ کنگ ءَ انت۔ شاعری کنگ ءَ وانگ ءُ زانگ المی انت، تانکہ مردم شاعری ءِ تب ءُ میلاں سرپد بہ بیت، پرچا کہ شاعری یک چار ءُ شبینی راستی یے۔ بنی آدم ءِ دردانی بیان کنگ ءِ نام انت۔ شریں شاعری ءِ ہاترا لازم انت کہ وتی عہد ءِ مردمانی دل ءِ توار اشکنگ بہ بیت، نوبت ءِ چیریں درد زانگ بہ بنت۔ شاعر وہدے گوں اے دانائیاں پرسلاہ بیت، گڑا وتی جوہراں پیش داشت کنت۔ شاعر ہم چرے دنیا ءِ دریا ءَ یک ترمپے کہ وتی اندری دنیا ءَ دریا ءِ جاگہ دنت۔ اے کلیں رنگ ءُ درد کہ ہوار بنت، گڑا شریں شعرے جوڑ بیت۔ قاضی ءِ درشانداب لبزانی ایری چو پگری پرہدامنی وت پدر کنت کہ آ چنچو سرپد بوتگ۔ مردم اگاں مبارک قاضی ءِ شاعری ءِ ہورت نگاہی ءَ بچاریت، گڑا ہمے پہمیت کہ قاضی ءِ شاعری حسد ءُ کینگ ءَ پاک انت۔ قاضی ءِ شاعری ءِ تہا مقصدیت گیشتر مان و نعرہ بازی کم۔ منی ہیال ءَ گرانیں لبزانی نیمگ ءَ نہ روت۔ آ لس مردم ءِ شاعر انت۔ ہر کسی واسطہ آئی ءِ پہمگ ارزان انت۔ آئی ءِ شاعری ءِ تہا اے گپ چو روچ ءِ رژن ءَ پدر انت کہ مہر دائم گوں وتی گلزمین ءَ کنگ لوٹیت۔ آئی ءِ ہمک لچہ و دستونک ءِ تہا زندگی ءِ ندارگے گندگ بیت کہ آ وانوک و گوشداروک ءَ وتی نیمگ ءَ کشیت و بارت۔ بلکیں اے وڑ بگوشاں رد نہ بیت کہ دگہ دنیا ءَ مردم سر کشیت و وتا آباد کنت۔ قاضی ءِ درشان ءِ وتی رنگے، چہ وتی تب و ہیالاں آ دگرانی مارگ و ہیال ءَ چٹ جتا گندگ ءَ کیت۔ گواچن بزاں حقیقت اش انت کہ شعر و شاعری یک انچیں زرے کہ آئی ءِ جہلانکیاں زانت ءِ لال و مروارد پتار انت، بلے اے زر ءَ زانوگریں کواسے بزاں اوژناگ کنوکے وتارا ایر بدنت، آئی ءِ جہلانکی ہر پیما گیش بیت، کم نہ بیت۔ پمیشکا اے سر و سوج شعر و شاعری ءِ زانت ءِ بے گوازیں زر ءِ تیاب ءَ کپتگ انت، گوں لال و مروارداں ہمسنگ انت۔ گوشنت کہ فن و ازمگری ءِ رگ و ریشگ تچک ءَ گوں مہلوک ءَ بنت، پمیشکا ایشی ءِ روتگ و ہنڈال مہلوک ءِ دلانی تہا مہر و مہکم بنت۔ مبارک قاضی ءِ شاعری ہمے ڈولیں شاعری یے کہ آ چہ وتی شاعری ءِ بنگپاں زند ءِ پرپیچیں تجربہ و راجی زند ءِ تہا ہستیں ناروائی درگیتک کنت۔ وتی شاعری سمبہینتگ۔ مبارک قاضی ءِ شاعری آئی ءِ وتی بیوسی ءِ ہما احساس انت کہ آئی ءِ تب و میلاں چہ زند ءِ تالیاں رکینگ ءِ ہما تنگ ءِ گرگ انت یا ہما کچل انت کہ پہ شیرکنی ءَ دپ وشی انت کہ شعری دروشم ءَ را زارہانی نہ وشیں زیمر ءِ منت وار انت۔ اگاں کسے مبارک ءَ سرپد بوگ لوٹیت، آ بلوٹیت کہ من آئی ءَ سرپد بہ باں، گڑا قاضی ءِ درداں بہ ماریت کہ چرائی ءِ شاعری آئی محرمی پدر انت۔ مبارک قاضی ءِ شاعری پدرائیں میل و احساس ءِ چکاسے کہ بنی آدم ءِ وجود ءَ یا آئی ءِ باتن ءَ پنیامیں رازے ودی کنت، آئی ءَ ہر کسی دیما پاشک ہم نہ کنت و ننکہ کنگ لوٹیت۔ بلے کہ آ قاضی ءِ دوزواہ انت۔ قاضی کار گرنچیں زمانگ ءِ تہلی ءَ انچو ماریت کہ ناوشیاں دلرنج ہم نہ بیت۔ قاضی ءِ شاعری مہر ءَ زریت۔ قاضی ءِ شاعری راجی دود و ربیدگانی راجداریں سرانی چمدار انت۔ چوکہ زند ءِ توامیں شاعری ادب ءِ نستگیں وہد ءِ مستریں منصب و رسد ءِ نمائندگی ءَ کنت، پہ ہمراہی ءَ پشتا ہم نہ کنزیت و نیکہ کنزتگ۔ قاضی ءَ وتی ند دائم پہ وتی راج ءَ کارمرز کتگ۔ آئی ءِ شاعری ءِ درشان پمیشکا سہل و آسان انت کہ لس مہلوک ارزانی ءَ سرپد بہ بیت۔ شاعری تہنا لبزانی اڈل دئیگ ءِ نام نہ انت، نیکہ وش و شیرکنیں گالانی کماہگ انت، بلکیں شاعری ءِ اندر ءَ تو چون وتی یکتاہیں درشاندابے ءِ سازگ ءَ سوبمند بئے، یا کہ شعر ءِ اندر ءَ تو درد ءِ شدت ءَ چون مارگ ءَ سوبین بئے۔ چاگرد ءِ ہمک چست و ہیرانی سرا ہاسیں نگاہے ءِ گور کنگ ءِ پجیگ ءَ نگدی حساب ءَ وتی درشان ءِ وسیلہ ءَ زبان ءِ نوکیں ٹریٹمنٹ ءِ نام شاعری انت۔ مبارک قاضی چو ایدگہ شاعرانی وڑا وتی جتاہیں درشاندابے ءِ واہند ات و آئی ءِ وتی جتاہیں پجارے ات۔ ہر کس کہ قاضی ءِ شاعری ءَ وانیت، زانت کہ اے قاضی ءِ شعر انت، چیا کہ قاضی ءِ وتی شاعری ءِ جتاہیں درشاندابے۔ مبارک قاضی ءِ شاعری ءِ تہا چپ و چوٹی ہچ نیست۔ آئی ءَ ہرچی دیست و مارت، گڑا درشانی کت۔ ہمے سوب ءَ چہ مبارک قاضی ءِ جتائیں درشاندابے۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال۔ اے مئے کتاب، اے کتاب ءِ پنچمی بہر انت۔ دیمترا ما مبارک قاضی ءِ شاعری ءَ کلاسیکل شاعری ءِ اثر ءِ باروا وانیں۔ و اے کتاب ءَ کہ ما وانگ ءَ اتاں، اے کتاب ءِ مبارک قاضی ءِ ازم ءِ بنگپ، اے گل جان خالد ءِ نبشتہ کتگیں کتابے کہ 2025 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ اے کتاب چاپ و شنگ کتگ۔ ما جہد کنیں کہ بہر بہر ءَ ما اے کتاب ءَ بوانیں، اے پرارزشتیں کتاب ءَ شمئے دیم ءَ سر بکنیں کہ اے کتاب پہ شعری لبزانک ءَ یک پرارزشتیں کتابے۔ ہاس کر مبارک قاضی ءِ شاعری ءِ سرا، آئی ءِ زند ءِ سرا، ازم ءِ سرا باز جوانیں وڑے ءَ تران کنگ بوتگ۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ تہ مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکن تاکہ زبان و لبزانک ءِ دیمرئی ءَ شمئے بارشت ہم ہوار بہ بیت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باوٹ ات۔